البداية سوف تكون من نجف علي، وتحديدا المبدع والجميل والحسيني أمير الشبلي. حيوه بأرج الصلاة على محمد وآل محمد. وما طابني يا الله. الأخوة المعزون، عظم الله لنا ولكم الأجر وأحسن الله عزاءكم باستشهاد جليلة السماء والأرض السيدة زينب. أن شئتم أن نبتدئ، اسمعونا صلاة تليق بمحمد وآل محمد. سأعرج إلى عزيزة السيدة الجليلة السيدة رقية عليها السلام، وكأني بها تروي ما يحدث في الطف. تقول: هدوء حسين كانوا من وقع ضجت، هدوء حسين كانوا من وقع ضجت، بشر مثل الفتاي الواجة وهدت، السهام تواردت لو بس حوافر زين، بصدر ذاك المضيف سهام هل تمت، بلا يتفضل هدوء حسين كانوا من وقع ضجت، بشر مثل الفتاي الواجة وهدت، السهام تواردت لو بس حوافر زين، بصدر ذاك المضيف سهام هل تمت، بلا يتفضل وطبن اثنين اثنين، النبال الحادة لحد الظهر وصلت، ما مسموح بلا يتفضل وطبن اثنين اثنين، النبال الحادة لحد الظهر وصلت، ما مسموح تبكي هناك بنت حسين، يختاض ابو فاضل لو درى انهضمت، ما لحق تدلل هو على السجاد، بالدخان حتى هدومنا اختنقت، عرفت اللي يطي يتسلب، ما لحق تدلل هو على السجاد، بالدخان حتى هدومنا اختنقت، عرفت اللي يطي يتسلب، التركيات وحدة طيتها والثانية انسلبت، وعرفت الخير باكر يصعد من القاع، مثل ما روسنا برماحهم صعدت، وقت يطشرون اللمة والقرآن، وقت يطشرون اللمة والقرآن، وعرفت الخير باكر يصعد من القاع، مثل ما روسنا برماحهم صعدت، وقت يطشرون اللمة والقرآن، مثل خيط الشمغ شو قمنا نتسلت، عدا السجادة ما سحقت اجدام دروب، هاي الهيمة عدا السجادة ما سحقت اجدام دروب، هاي الهيمة حتى بحلمي ما مرت، وقت يطشرون اللمة والقرآن، وقت يطشرون اللمة والقرآن، مثل خيط الشمغ شو قمنا نتسلت، عدا السجادة ما سحقت اجدام دروب، هاي الهيمة حتى بحلمي ما مرت، من قد الخشونة الفوق درب الشام، أطراف العب بذاك المشن حدت، من قد الخشونة الفوق درب الشام، أطراف العب بذاك المشن حدت، رمح ما ذبوا المشيتنا، بس سمعون خطبت بالقصر وشوارب انذبت، رمح ما ذبوا المشيتنا، بس سمعون خطبت بالقصر وشوارب انذبت، الأذان اش عنده يم السالفتهم عود، ورا اسم الله الأذان. الاذان اش عنده يم السالفتهم عود، ورسم الله سمعت اسماءنا انعدت، هذيك اهل القصور هواي بيها قصور. الاذان اش عنده يم السالفتهم عود، ورسم الله سمعت اسماءنا انعدت، هذيك اهل القصور هواي بيها قصور، واهل الخيم كل ما تمتلك ضحت. صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. طول اعماركم. في ارض كرب، في ارض كرب والبلاء وفاجعه، في أرض كرب والبلاء وفاجعة، قمر هوى والشمس كانت ساطعة، هي ساعة فيها النجوم تساقطت، وكأنه قد صار يوم الواقعة، رجت وعزرائيل حط رحاله، بست هي ساعة فيها النجوم في أرض كرب والبلاء وفاجعة، قمر هوى والشمس كانت ساطعة، هي ساعة فيها النجوم تساقطت، وكأنه قد صار يوم الواقعة، رجت وعزرائيل حط رحاله، بست جبال الأرض باتت خاشعة، لكنها يوما هباء لم تكن هي زينب بست ولكن راكعة، بست جبال الأرض باتت خاشعة، لكنها يوما هباء لم تكن هي زينب بست ولكن راكعة، قامت ولاح الغيم نصب كفوفها، قامت ولاح الغيم نصب كفوفها، في حال استقبال قالت قانعة عزرائيل تبشر بالإجية علية، اخذ عباس بس كون السمة تكفي. في حال استقبال قالت قامت ولاح الغيم نصب كفوفها، في حال استقبال قالت قانعة عزرائيل تبشر بالإجية علية، اخذ عباس بس كون السمة تكفي، فارغ ما ترد لو جاي على العباس، على معودنا بس المنترس نطي. عزرائيل تبشر بالإجية عليه، اخذ عباس بس كون السمة، فارغ ما ترد لو جاي على العباس، على معودنا بس المنترس نطي. اخو عنده سهم بالعين ذاك وياه، مو تنسى وتلجمه وعالسهم ترجي، واكو عنده حكي ينعذر من ينقال، واكو عنده عذر يا ذيني من يحكي، اكو عنده سهم بالعين ذاك وياه، مو تنسى وتلجمه وعالسهم ترجي، واكو عنده حكي ينعذر من ينقال، واكو عنده عذر يا ذيني من يحكي. قله تقول يا الساحق على التقصير، يا بعد اختك المثلك يا اخت تلقي. قله تقول اكو عنده سهم بالعين ذاك وياه، مو تنسى وتلجمه وعالسهم ترجي، واكو عنده حكي ينعذر من ينقال، واكو عنده عذر يا ذيني من يحكي. قله تقول يا الساحق على التقصير، يا بعد اختك المثلك يا اخت تلقيه. قله تقول يا الساحق على التقصير، يا بعد اختك المثلك يا اخت تلقيه. ترى جفوفه مشن للشط يجيبن ماي، مقطع ما مقطع نعطش نوديه. ترى جفوفه، ترى جفوفه تقول العزرائيل، ترى جفوفه مشن للشط يجيبن ماي، مقطع ما مقطع نعطش نوديه. راس صياحنا الكافل وحتى لو طاح من راس صياحنا الكافل، وحتى لو طاح خيط الشمعة من راس الحرق يبدي. راس صياحنا الكافل وحتى لو طاح خيط الشمعة من راس الحرق يبدي. رفت رايته الخضرة من كان يصول العود اليابس خضرة ويرد يحيي. برفت رايته الخضرة من كان يصول العود اليابس خضرة ويرد يحيي. كل ثلاث رقب يحسبها واحد كان عزرائيل اسئلك هم لحقت عليه. كل ثلاث رقب عزرائيل اسئلك هم لحقت عليه. طويل الصبر بس اكثر من العباس، طويل الصبر. كل ثلاث رقب يحسبها واحد كان عزرائيل اسئلك هم لحقت عليه. طويل الصبر بس اكثر من العباس، بفراق الصبر يوصل لحد رجليه. طويل الصبر بس اكثر من العباس، بفراق الصبر يوصل لحد رجليه. بقواك الله ياهو البعد نتلقاه، بقواك الله ياهو البعد نتلقاه، بوقت الضيج ياهو البعد نكشخ بيه. الجروح البي بكثر النقط بالقرآن، الجروح البي بكثر النقط بالقرآن. علي من هيك اخوي ايش سوى ومقطعيه. عذرا خاف عطلتك اخذ عباس على معودنا بس المنترس نطي. صلوا على محمد وآل محمد.